ویلھا کھنڈائے متوں میں دعوت کلام ݙیساں۔ تشریف گھن آسن شاہ صدر دین دی دھرتی توں آئے ہوئے طارق صاحب دے شاگرد محترم خوبصورت شاعر، اپݨی مختصر حاضری پیش کریسن سئیں ناصر جروار۔ واہ واہ۔ اور ایوارڈ وی اپݨا وصول کریسن، نال کلام وی پیش کریسن۔ سئیں ناصر جروار صاحب کوں ایوارڈ مبارک ہووے تے اول انہاں دا سوہݨا مٹھڑا تے من بھاوݨا کلام سݨدے ہیں۔ ݙوہڑا تہاݙا سݨویساں، لیکن ویلھا نہ کھنیندے، موسیقی والے پاسے ذرا ٹور پاؤں، منزل والے پاسے ذرا ایویں ڄلوں۔ دوستو، السلام علیکم۔ میں اڄ انتہائی رنجیدہ ہاں۔ میݙے استاد محترم جیڑھے میݙے نال ہوندے ہن، اڄ کائنی، انہیں دی طبیعت انتہائی ناساز ہے۔ میں تساں سارے دوستیں کنے، پورے مجمع کنے انہیں دی صحت یابی دی دعا دی اپیل کرنا۔ دوستو، ملک صاحب، پٹھے بڑک سنہرا تکڑا تھی، میں تیݙے آلھݨے ڈھاہݨے۔ پٹھے بڑک سنہرا تکڑا تھی، میں تیݙے آلھݨے ڈھاہݨے۔ تیݙے نقش قدم میں ڄاݨدی ہاں، تیں جیں جا تے ونڄ ٻہݨے۔ نہ ککھ رہسن نہ پر رہسن، میں ٹھیک نشانے لاہݨے۔ میݙی اکھ توں ناصر اوڈھا نئیں، میں جو کرݨے تیں سہݨے۔ مہربانی، شکریہ۔ سݙ پچھیا ہس ݙس جوڳیا، ݙو وچھڑے یار ملا سڳدئیں؟ سݙ پچھیا ہس ݙس جوڳیا، ݙو وچھڑے یار ملا سڳدئیں؟ منہ منگی ݙات برات گھنی، لاچارہ جے کوئی لا سڳدئیں؟ رہ راز محبت راز دے وچ، ایں ڳالھ دا بھرم بچا سڳدئیں؟ میں ناصر عاشق رانجھݨ دی، رنگ رانجھݨ نال رنگا سڳدئیں؟ خدا حافظ۔